أعلن سيدة ميديا وويما ورار حقيقة كسليسان سرار قرصون ورار دقدق فضلاً نلاتشوك أو سبسكرايب سار تنال كينا هدي أد نوغو عصبتهاي مع السند كسو دوادو واركي يغدن بيجي شرح ساسيا أو كدعي في لصوماليا إيا تليا عصب أو أه نسا أيا لمغا عاوة يا هسا أهاتي دوهاني إيا تيم كيسا أيا في لصوماليا كشري هل كرئيس الوزارة محمد حسين روبلا أوسان وحبك وغين مدحويني هوري صوماليا دوهاني محمد عبدالله فرماجو ايا حالي شير لأي شاي حبنا او كميد ياهي ديلاغ قسلا فهد ياسين حاج داهير وحانا لشيغي ان ايكا شيريين قفكي ايكا ديغي لهايين اغاسمه قرود اي هيا دنسا مادام او حلوان نغضي ياسين فري او اها اغاسمه كميلگار اح اي هيا داسي اسلامار كانا دوان لدارين دونو بارلبان كعصوب اسيغن كرسيجي سا او بوغ حوغن كجرو كولانكا ايا لشيغي ان اي قيبك يهين عبدالله كولانا جيس مريحان ياسين فري ايا عبدالرحمن دير حبناهان ايا شخصيات سي ادا ودو دوهاني محمد عبدالله فرماجو وحينكا سو هارين دمان صاحب بدي دوهاني محمد عبدالله فرماجو اي لسو شقيه شنتي سنو اي لسو دافي رئيس الوزارة محمد حسين روبلي دوهاني فرماجو ايا هوري اوغي شيي ان تاليس كان نسا سي كوميل غار اهي لوغو ديبا ياسين فري او مركي دنبي حليبان نغضي ايو ان لغي هشيو تاليها عصوب اي ايمان دونا وحانا لشيغ ايا ان او سان قيب كا اهين كولا مدا ودا تشيغا اه اي كدعي في لا صوماليا حوغي هي اوغو دنبي اي اي كولان كان لغا هلي ايا شيغ ايا ان ديرا دلغو ساري سيدي عبد الرحمن دير لوغو مغا عابي لها تاليها نسا كا او واي كورسيغا حليبان مو عبد الله دير او اه غعنت ميديك اي ديلاغ قسله فهد ياسين ادنا اول شقيه اورك الشباب ايا امينك وحا او دون يا دوهاني فرماجو انو كديغو تليها غود اي نسا اسلام مركاسنا امه الصوماليه حسوق بان اي او غيستان انت كهرسن دورشه مدحتني مد عصب فرماجو ي تيم كيسا ايا دونيا انت انان في الصوماليه لغلا وريغن ان اي حسوق بان يو غماد او غيستان امه الصوماليه شعبك الصوماليات ايا الله كبر يا ان اوسن اسهلين دتكاسي ان اي مركله كوسو لابتان في الصوماليا لبا قف او صومالي اه او مانت هيشيس اه ما جيرتو اسكا بدا قبيلدا اسكا بدا سياسه الصوماليات جبي اهم بوحا اي كدحشيدن دب حلعيا دينا عكلا ميد كميد اهي ارغدي بار لبان كعصوب سو دورتي او لغو ديلي مغالدا مقدشو مغالدا مقدشا ايا امنيغيدا او سي حمان يا مالمه دنبه ايادو دعا اي ديلك اي سي كورديان dadka ayaana cabsii xoogan ay soo wajahday lama amniga ayaa waxay sheegeen inay socdaan howlgallo nabadgelyada lagu sugayo balse taas mid ka duwan ayaa shacabka ay wajahayaan maanta oo ay u dambeysay xaafad ka mid ah degmada Shibis waxaa lagu toogtay haweeney iyadoo koox bistoolada watay ay dileen haweeneydaasi marxuumada ayaa ka mid ahayd ergadii soo dooratay xildhibaanada cusub ee baarlamaanka 11aad ee golaha shacabka federaalka Soomaaliya gacan ku diiglayaasha dilka geystay ayaa baxsaday toogashada kadib ciidamada dawladda ayaana meydka meesha ka qaaday daqiiqada kadib sidaan oo kale dilal iyo dhaca taleefannada ayaa laga soo sheegayaa saacadihii la soo dhaafay degmooyinka Heliwa warta nabadda Shibis iyo Hodan laamaha amniga ayaa lagu eedeeyay inay u bateen arrimaha siyaasadda iyo ololaha doorashooyinka oo ay ku mashquuleen xilli dhowr jeer looga digay inay siyaasadda ku dhex milmaan isla markaasina ammaanka shacabka Soomaaliyeed ay ilaaliyaan hase ahaatee qof kasta oo maanta ciidan ah waxa uu ku milmay siyaasadda dalka dhinaca kale ciidamada booliiska iyo kuwa nisa oo howlgallo culus ka fuliyay magaalada Muqdisho saacadihii la soo dhaafay ciidamada ammaanka ee dowladda Soomaaliya gaar ahaan booliiska iyo nabad sugidda ayaa si wadajir ah howlgallo ballaaran ugu sameeyay qaybo ka mid ah magaalada Muqdisho kaasi oo lagu xaqiijinayay amniga caasimada Soomaaliya howlgallada oo lagu baarayay gaadiidka iyo xaafadaha qaar ayaa waxaa si gaar ah loogu fuliyay isgoysyada shaqaalaha howlwadaag jidma reexaan carweiidka balaagsi iyo isgoyska bakaaraha sidoo kale waxaa howlgalladan horkacayay taliyaha saldhigga booliiska howlwadaag najiib cabdi taliya ku-xigeenka qaybta weliyow cade gaashaanle isxaaq maxamed ciise taliyaha saldhigga waaberi ismaaciil taliyaha jagboontiyada guurguura gaashaanle cabdi cali iyo taliyaha ciidanka dhar cadda ee ilaalada shacabka gaashaanle shakiib taliyaha saldhigga booliiska degmada howlwadaag gaashaanle najiib cabdi abiiba oo la hadlayay wariyaasha ayaa sheegay in ujeedka howlgallada ay ahaayeen kuwa ka dhan ah kooxaha dhaca ka geysta Muqdisho iyo u diyaar garowga bisha barakeysan ee Ramadaan waxaa kale oo sii raaciyay waxa aan u diyaar garoobaynaa sugidda amniga howlgallo baaritaan guri guri iyo gaadiidka ahi waxa aan xoogga saari doonaa masaajidda suuqyada iyo goobaha ay u badan yihiin dadka shacabka ahi waxa aan ka codsanaynaa in ay la shaqeeyaan laamaha ammaanka Muqdisho ayaa waxaa maalmihii u dambeeyay ka dhacayay falal lidi ku ah amniga kuwaasi oo isugu jira dilal qorshaysan qaraxyo iyo
دعلو جيسان ايا شعبك سوماليات فضلاً دب اوداو ورر كيني هوري اي عالان سيد الميديا حق حساسي افايان كبيلوين تهوية او دكت ديگا او داري دوهاني محمد عبدالله فرماجو يتيم كيسا اسلام مركاسينا شيغي ان اي قلت كو تهي ان اي مركلا سوهر استاغان امد سوماليات اما با اي هقاميان قراغا وحا او يري وح بدن كو اوغو مدح كو شيغي اوغو حميد اي امد سوماليات او عوديين شمتي سنة اي اوغو دن بيسي اي تلوداغ حون لدح فديين في لا سوماليا سو حقيق ما اهان ان اي اهايين كوي لوغو نعبا اي سو مري هقا من تدل كامده كرنا وي بطهي واكوي دينا عمري تو سين تتلدي وناكسند اي دي سي سي خبك ايو قيم كا امد سوماليات دوهان محمد عبدالله فرماجو الدلاغ قسلا قور قور قدومي هوري مرسل ايو كوحيجين كيسي لباد عود ايو ياسين فري كولنجيس مريحاني يقار كلوب بدن او كبقات احي ايو لي يحي قراغ وين اي افايان كبيلوين تهوية وحا او يرمياني قر احين ان للي حساب تمردقر قبياشا نمبا او ميل كلي تحومان تانا اسكو بهيستي سوما وناكسنا ان لشيغو كوا آن مدنين ان ديب دمبلو آمينو لونا احترامو اسلام مركاسين اللسيو حسانات ايو ماموز حقميا ان اي حسانات هلان كوي سو ديباتي يي امد صوماليات ايغو اديكسنا يا اوو دي دولد نمدا محاكو سفين كرنا كوا مقعيدو دا آن شيغني توسال احان واجواسيس وعلو شودو شقيستيال وادنيستيال وادقان دوميس وادمير لاويال وادوني راعيو وانصب ديمان كل نسبوا يي دقان حميدا ايو اسدولين تاكو ديسان ادنولاتي دوابين ايال مروال با وحي شيغيان اني يهين ودنيين ودادو اقون يهانو ايو وح قرد واكوا كشقيا كانا معاشا دولميغا اسكو ديركا كالدلكا شرقولكا ايو عوريا من تدين تدقنكا وناكسن ايو دولد وناكا واكوي اغو حما ايلو ديوان جليي تاريق حميدا ايو كتالين تا حمان تا ايو حيق ديغا واكاليغو نوليال آن دمير لهين اينا كوشا قايستان عدوغا امد صوماليات ايو يري قراغا مدح كوشاقا دقنكا سيادكا او حنكولا سوكا عي امد صوماليات ايو دولد نمدودا ممودن يهين ايناي مركلا نصور استاغان نهو قاميان حق ارورين لغا سمية فغارا ياشا يسوغي مادان شعبك صوماليات بقل كيبا ساقاشن ايشن وحيو عوذيين اينا مركلا لاقبالي دونين ايناي فغارا ياشا اوكا دعايو ترتن كسياسة دالكا لوغا ترتميو ايناي عيبكو تهي امد صوماليات اين ايكا سو موقدان دقار قباياشي عانكا نقضيشن تي سانو ايلا سو دافي اونا اوغو هرريو كالتاليا محمد عبدالله فرماجو دلاغا قسل فاد ياسين حاج الداهر ايو كوكا وقاضيال اصو اها اي اد مقعيا دودو مقاشين كواني اومد صوماليا دنبيا حوقن اييكا قلن ايو لي اي قراغا واكوا سوفريستي فقارا ياش اللغو كالقر قاتو اياغو قاركود كونس بيا مدحكو شاقا اوكمد ياهي فرماجو فهد ايو وحي لمده سيكاستبها اهاتي قراغا وحا اومقعيا داسي كوداري تاليا عيدا مدحو قدالك صوماليا جنرال ادوا يوسف راقي مدحوينا كوفر قلبيد عبد عسيس لفتا قرن تاليا بوليس كصوماليا مستر حجار تاليا قبل كبنادر مستر قارولي رئيس الوزاري هوري صوماليا مستر علي قيدي سيكاستبها اهاتي رقاني فضي حد دحفردية وحا لدونيا ان اي امد صوماليا ميل اغسو ودا هرجيستان اسلام مركاسين مركال ايسان امد صوماليا هقامين دوهاني محمد عبدالله فرماجو بقول كيوا ساقاشن إياشن واح جانس أما هايستو إن او دالكا كوسو لابتو ما داما أمد صوماليات أما دولد نمد صوماليا لوغو بارتي مدح وينا مرسو نقضي مركالا هادي اسكو شرحو إن آن لدورن دقايستو اوغو هادادان حالكا خيبكا نقون واحاد خيبكا تهي ديباتة دالكا